مراگش شنگ و تالان۔ برمش۔ جارچین قدیر واحد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو تربت ءِ توار مراگش ءِ گچین ءِ شاہیتمیں گوشداروکاں، شما ہر جاہ ہر کجا ات، وش و وشدل و آسودگ بات۔ زند ءِ تہا ہچ وڑیں گم ءُ گڑتی مگندات۔ گل ءُ شادہانی جمبر شمئے سرا تا دیر ساہیل و ساچان باتاں۔ اے دیوان پہ شما سمبہینتگ و ہڑ داتگ جلیل احمد بلوچ ءَ و مئے مروچیگیں پینل آپریٹر انت پذیر کریم نودزی، گوں ہمراہ خالد سہیل بلوچ ءَ، گوں ما انجینئرنگ انچارج نصرت اللہ بلوچ، ڈپٹی کنٹرولر ابرار حسین درازئی و سرجمی ءِ پروگرامانی نگرانی حمید شاکر بلوچ ئیگ انت۔ شرپدیں گوشداروکاں، ما جہد کنیں کہ مروچیگیں دیوان ءِ توکا ما گپ و گال بکنیں کہ بلوچ چاگرد ءَ چکانی لیبی یا چکانی لیبی سوت کہ بوتگاں، اے بارہ ءَ گپ و تران کنیں کہ مرے دور و باریگاں ما گندیں کہ چک گوں موبائلاں لیب کنگا ہاں و چک گوں وتی وہد ءَ گیشتر گوں موبائلاں داتگاں کہ چمانی آہانی روژنائی کم ترتا۔ بلے پیش ءِ زمانگ ءَ بلوچ چک ءَ یقیناً سوت گوشتا، لیب ہم کتا، لیبی سوت ہم گوشتا، یا کہ ڈن و دراں در اتکگ انت و لیب کتگ۔ مرچی ما شمارا یک کوہنیں یادے نیمگا بریں کہ شما وتی کسانی ءَ، ہما کہ مئے گوشداروکاں وتی گونڈینی ءَ، آ زمانگاں کہ موبائل نہ بوتا، گڑا آہاں کجام کجام لیب کتگ انت و چونیں لیبی سوت جتگ انت، چو کہ ہورو ہورو ہیر دے، بلک ءِ چکا چیر دے، چکاں چکاں ہوریں، دکان ءِ واجہ گوریں و ہمے رنگا شیشلاں شال و شل و واجہ ہدا ہورے بدے، پٹکے آپ بدے، چنڈکے نگن بدے۔ اے لیکہ ءِ بنیاداں کنگ بوتا، بلے مرے دور و باریگاں اے سپت ہم شتگ انت، اے تہر ءِ سوت ہم گار و بیگواہ بوتگ انت کہ مئے کسانیں و گوگائیں زہگ بالکل نہ زاناں۔ نہ ایوکا ایشاں، بلکنا بلوچی ہما بوٹگ، ہما کاہک کہ استاں، آہاں ہم نہ زاناں کہ پیش ءِ زمانگاں نمنتوک، ڈنڈلو، آلکو، شمش بوتگاں یا کہ پترونک بوتگاں، ایشانی چرگا مہلوک کہ استیں شتگ انت۔ بلے چوش کہ مرچی ہم ما دیوان ءِ توکا جہد کنیں کہ اور و شنزوکیں منی شانتل سنٹکیں و یک ٹیلیفونے ہم چہ دور ءَ چہ اتکا، ما پیسرا اے ٹیلیفون ءَ ہوار گیجیں، اکبر علی پیراندر آوارانی کہ مرچی دبئی ءَ چہ یونائیٹڈ عرب امارات ءِ نمبر ءَ پیش دارگ ءَ انت و مارا اے وہدی ٹیلیفون کتا گوں ما جڑگ لوٹیت انت۔ جی واجہ، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، چون واجہ تو وش خیر ہے؟ الحمدللہ، دیوان برمش ءِ توکا ما شمارا وش اتک گوشیں و وش اتک ئے دیوان ءِ تہا۔ وژنام بات واجہ، وژنام بات۔ دگہ تو وش خیر ہے، مخلوق عالم پارٹی سنگت درا وش ہم؟ درہا وش و جوڑ برابر ءَ اور مئے گوشداروکانی مزنیں لڑے کہ ترا دوست ہم داری اور ترا تئی آواز ءِ توکا سبزل ءَ گندی۔ جی، جی۔ آ گوشن کہ سبزل نہ مرتا، سبزل پدا زندگیں۔ ترا سبزل پرچہ دوست بیت انچو؟ من بھی سک زیادہ، سک ٹیم باز دیریں کہ من سبزل ءَ سک گوش داشتا۔ آ زمانگ ءَ من ریڈیو ءَ تا سبزل ءَ اشکتا، منی خیال ءَ ریڈیو پاکستان کوئٹہ بوتا، بلے سکا دیری انگت تو من کسانیں چکی بوتگوں۔ بلے، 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 بلے۔ کسانیں گونڈیں چوکی بوتگے۔ و سبزل تو گیگان کتا۔ چکی بوتگوں۔ آ زمانگ ءَ ریڈیو ءَ سئے گیس وارتا نا، سئے گیس والا ریڈیو بوتگا، سئے بینڈ والا۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ہمانی توکا من گوش داشتا، بلے تنگیتا ہم جی منا پسند بھی من گوش داری۔ جی، جی، چلو ٹھیک ہے۔ تو گوش ہم دارے اور آئی سوتا ہم تو لوٹے۔ سبزل چی گوشی؟ کیچے چنالاں توتی مانے الم۔ برزے چنالاں سر۔ اب ہمیش ما کیچ کنے نا۔ ما زانیں کہ برزے چنالاں توتی مانے، بلے ما کیچ کنے، ہمیش کیچ چنالاں مانے۔ بلے سبزل کیچی ہے نا؟ جی، جی، جی۔ سبزل و کیچ ہے نا؟ جی، ہاں، جی۔ جی۔ برزے چنالاں توتی مانے شار چماہا نوکیں جواناں۔ برزیں چنالاں انچو کہ تو خمارے کمی منا بچارے، کمی منا بچار۔ برزیں چنالاں توتی مانے شار چماہا نوکیں جواناں۔ واہ، واہ، زبردست، زبردست۔ اکبر جان، اکبر جان، یقیناً سبزل ءِ گوشتگیں ہر سوت و پربند دلاں تاہیر بخشاں اور گوشاں اشکنگ واسطہ مجبور کناں۔ اور تو بگوش کہ سبزل ءِ سوتانی تہا تو چنت سوت گوش داشتا؟ بس، باز سوت، تقریباً ما 100ا چہ برزا سوت گوش داشتا، 200 نزدیک ہم گوش داشتا۔ تنیگہ ای کیسٹ منی لوگا استن، تقریباً چہ 226 کیسٹ منی کرا ایر ایں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے گڑا اے انگتا کیسٹ تو چلائینے، تئی کرا اے وڑیں ٹیپ ہستیں کہ تو اشاں گوش دارے؟ بلے منی کرا زمانگا بوتا، ہنو ٹیپ میں پنم را، جاگ ماگا مری، مری ان داتا، نہ با کتا شتگا۔ چلو ٹھیک ہے۔ ہنو سوتان گوش دارگ واسطہ مرچاں آسراتی گیشتر ہیں، نو موبائل ہیں۔ کیسٹ ہم جنجال جی، جی۔ سرا چی دور اتکا۔ جی، ہاں۔ تو بگوش کہ سبزل چی گوشی کہ ہما کجا سوتیں کہ سبزل جان، زرگلی ماتے گنو کہ من زرگلا پیرا براں؟ ہاں، جی، جی، جی۔ زرگلی ماتی گنوکیں من زرگلا پیرا براں۔ مشکنال کے جنے کم زرگلا پیرا براں۔ واہ۔ زبردست، زبردست۔ باز وش گوشی۔ اور تئی آواز بھی ماشاءاللہ باز جوان ہے۔ شما دیریں شتگے دبئی یا کار و کسبا؟ جی، من 2010 اتکوں سر۔ اچھا، 2010 اتکگے۔ شما کار چی ہیں اودا دبئی؟ جی ہاں۔ دبئی شما چی کار کنے؟ ادا من سبزی کار کناں۔ سبزی بہا کنے، کشے چون کنے؟ جی ہاں، کشاں بہا کناں، پالک و مطلب دگہ سبزی دا سب ہر قسم ہستے کہ دھنیا مطلب اودا گینچ گوشنتے، دا دھنیا گوشنتے، یہ دگہ بھی ہستے، ہر قسم کی سبزی۔ اچھا، گڑا ماشاءاللہ تو تی کارا چی مطمئن ہے، وش ہے کہ ما اے کارا کنگا ہوں؟ جی ہاں، جی ہاں۔ ہاں، شما سال سرا کائے اگر نہ دو دو سال سرا؟ کدی دو سال سرا، کدی سال سرا، ہر ٹائم پیسہ بھی کھائے۔ جی، جی۔ واہ وطن، واہ وطن اشکیں دار۔ یقیناً تئی علاقہ ہا چی یک تو انٹرنیشنل ملکے شتگے، دگہ ملکے، دری ملکے، درانڈیہ ہے۔ آ ملک توکا آسراتی ہم گیشتر ہستیں، ٹیلیفون ہیں، بجلی ہیں، بجلی روگ نامہ نزاں، آپ یعنی ہر وہدا ہستیں، آسراتی و سہولت، ورگ، وردن، نندگ، روگ، آہگ، درستیں آسراتی ہستاں۔ بلے تو اے آسراتیانی باوجود ترا وتی ملک یاد کے، ملک گیر کے؟ جی ہاں، منا سر ملک چو یاد نہ، اما ادا ہمک دور اچ یک وتی ملکی مردمے گندن نا، پیداک بھی نا۔ جی، جی۔ اما دوشی ساری اما گورا بیت مرے چے گوشی۔ جی، تو برے برے چو واب کپے وتی ملکا گندے پیراندر آوارانا؟ ما شو ہمروچ گندی۔ ہمروچ گندی۔ گندی کہ ما ہمیشہ بارے وتی سائیکل چلانگا، ما پیراندری زورا چہ برجا وتی لوگا روگا، یا آدگہ سنگتیا گوں دکھ نہ۔ جی، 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 جی۔ بزاں ترا اے یاد کاہاں تو، تئی گوما بندوکاں تو وابانی تہا ہم کاہاں۔ مرچی گڑا تو سبزل کجام سوتا یک دگہ سوتے تو اشکنگ لوٹے؟ ما ترا اشکنائینے۔ جی۔ دیوان توکا یک سوتے اگر تو اشکنگ لوٹے، ما ترا اشکنائینے۔ جی سر، ما ہما سوت لوٹی، ہنو ما ایشا گوشت کہ بردن چنالا ما ہمیشی لوٹی گوش کنائیں۔ ہما سوت کجام ہے؟ ہما سوتا بگوش، ما گوشم ہمائی بیاریں پٹھنے۔ ہما گوشی، گوشدار منی پریاتا منی جانی۔ گوشدار منی۔ پرچی شتے گوں براتا اللہ جانی، پرچی شتے گوں براتا۔ واہ، زبردست۔ گوشدار منی پریاتا، ما جہد کنیں کہ اے جوانیں پربندی گوشانی ندر بیتیں۔ لک منتوار، اگاں کلوہی ہستیں تو میں گوشداروکانا دات کت کنیں گوانکی موجانی سرا۔ ادا منا تو گوشدارگ بو۔ گوشداروک سنگتاں درستاں اچ منی نیمگا سلام برسنت، منی مات گوارانا، منی پت براتانا درستانا منی پر مہر سلام سربرد برسنت۔ جی، جی، وعلیکم السلام۔ و تئی کولواہ، تئی چے گوشنت، تئی آواران مردم، پیراندر مردم ہم ترا گوشدارگا ہاں، تئی سلام شت و سر بوتاں گوانکی موجانی سرا۔ لک منتوار، لک منتوار، گڑا اے سوت تئی ناما ندرے۔ گوشدار منی پریادا منی جانی، چیا شتے گوں براتاں اللہ زانی، چیا شتے گوں براتاں۔ گوشدار دل پریادا من جانی، چیا شتے گوں براتاں۔ من دلا داراں کوہ گرانا، من دلا داراں کوہ ما گراں، دل موش کنانا گرے ڈنگر و داراں۔ من دلا داراں کوہ گرانا، دل موش کنانا گرے ڈنگر و داراں۔ گوشدار منی، گوشدار منی پریاتا منی جانی، چیا شوتے گوں براتاں اللہ جانی، چیا شوتے گوں براتاں۔ گوشدار منی پریاتاں، او یقیناً مئے زنگ و شکایت گلیں گوشداروکانی ایش انت کہ مرچی توار بریک اپ بوگا انت، بزاں پروشگا انت روتو کہ، او ایشی سبب من نزاناں چے بوت کت کنت۔ و ما جہد کنیں کہ آواز صاف و سلہ بہ بیت، مئے انجینئرز ٹیم نشتہ آ جہد کنگا انت۔ بلے ما چونکہ سپتانی سرا یا ہما گونڈینیا کہ ما لیب کتگاں، ہما لیبانی سرا گپ جنگا اتاں، یک گونڈوکی لیبے استیں کہ ہورا شنزوکیں منی شانتل سنٹکیں، ہورا گوارگیں منی شانتل چارگیں، ہورا گرندگیں منی شانتل کندگیں، ہورا ہار کتگ منی شانتلا بال کتگ۔ شانتل بال مکن، ماتا وار مکن، ماسی و سیجن او داراں، ماسی و سیجن داراں انت۔ او سیادا سر کپیں او تیابا ایر کپیں، بوجیگے زریں او ناکو شنگریں او زراں گوں کنیں، کیدو کنڈیا سیرا ما رویں، ہالو اے جنیں او منی براتا، منی برات شتگ شکارا بے تیر و بے کمانا۔ او بے اسپ و بے لگاما، او جنتش چمے ڈگارا، او جنکانی سپاہیں گیوارا، او رک و دپانی چکیت و مرواردانی ترکیت۔ اے گونڈوی لیب ہاں چوناہا۔ او اے کسانی گوگاہاں کہ استیں اے وڑے لیب کتگ، او اے لیبانی توکا یک جلوناکی و خوبصورتی ہی بوتگ کہ تئی وہد و ٹیم پاس بوتگاں۔ او یک ٹیلیفونی آوار گیجیں چارنی کئے چہ کجا چی۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، کئے چہ کجا چہ گوں ما ہمراہداری کنگ ءَ؟ جی سر، رشیدہ چہ ہوت آباد۔ جی، جی، رشیدہ۔ رشیدہ، ریڈیو ءِ توار انوں صاف و سلی ءَ پیداگیں شمئے کرا؟ جی سر، انوں شر ایں، بلے ساری ءَ آواز بارے شو، بارے یات کمیں وڑ بو۔ ہاں، ہاں، ہاں۔ صاف ایں۔ نوں صاف، نوں صاف و سلی ءَ پیداگیں۔ رشیدہ، تو بگوش تو کسانی ءَ، کسان انگت ءَ، بلے کسانی انگت چہ تو کستر بوتگ ئے کہ 10 و 12 سال ءَ پیسر موبائل نہ بوتا، لیب ترا یاد کاہاں، گیر کاہاں؟ آو جی سر، آ ٹائم ءَ بزاں، آ ٹائم ءَ موبائل دور نہ بوتا۔ مئے دورا۔ بزاں لیب کتا، لنگوک لیب کتا، ہمے سنگوک لیب کنا تے نا پچے۔ کجا لیب کنا؟ ہمے کتا ٹپ، ہمے پنچ لیب نہیں نا، سنگ زورا۔ سنگا جنا مردم را؟ انا، پنچ چارے نہ کنا، پنچ چار لیب کنا دے۔ ہاں، ہاں، ہاں۔ پنچ کی لیب ہے۔ پنچ کی لیب ہے، بلے، ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ ہاں جی۔ اے لیب۔ ٹپ لیب کتا سر۔ ٹپ لیب کجام بوتا؟ ہمے ٹپ پائنے ٹپ دا بلا دے چوکاں دا گپتا۔ ہاں، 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 چیر بوئی۔ چیر بوتگے نا؟ ہاں، ہاں، چیر بوتگے۔ جی، ٹپکائی، چیر بوئی۔ ہاں۔ اے لیب کتا۔ گڑا تو ہچبر تو گندگ بوتگے، تئی باری اتکا اگہ نا؟ برے بوتگے، برے نہ بوتگے۔ و یقیناً کسانی ءَ ہما گوگاہیں زہگ کہ استاں، انونیں وتی زمانگ ءَ ما چاریں نو، ما انونیں زمانگ ءَ چاریں، مارا یک فرق و تپاوتے گندگ ءَ کیتیں رشیدہ، کہ آ فرق و تپاوت ایش انت کہ مئے انونیں گونڈو نزاناں گندے چوشیں لیب۔ جی ہو، انو بچا انو موبائل ءِ دور ءَ چوک چپترو نشتا موبائل چا ہچ لیب جن نہ کنا۔ مئے وتی انچاں۔ جی، جی، انچشاں۔ نو ندی ءِ زہگ۔ لیب نہ زاناں، نہ کناں لیب۔ بالکل۔ ہاں۔ اگاں ما بگوشاں رشیدہ ہر کہ موبائل چوکاں گوں بی، موبائل چوکاں خراب کن۔ اور وانگا ذہن وانگا ہم نہ بی۔ چپتر موبائل چا ذہن ایر بی۔ جی، جی، راست گوشے، راست گوشے۔ او اے چماں ہم ہراب کن، ذہناں ہم ہراب کن۔ بلے مردم مجبور انت، نوں مجبوری، ٹیکنالوجی ءِ دور ءَ، نوکیں دور ءَ، مشینی دور ءَ، اے دور ءِ توکا اگاں کسانیں گوگائیں زہگے ضد بکن، گڑا آئی ءِ ضد ءَ چی آئی ءِ دماغ ہم خراب بوت کت کناں، آئی ءِ ذہنی ردوم کہ استیں نہ بیتیں۔ رشیدہ لک منت وار آہگ ءِ گوں ما ہمراہداری کنگ ءَ۔ سلام دیگ لوٹاں۔ بدے سلاماں۔ سلام سر زیر امام رضا، اسحاق اسد ءَ۔ جی۔ او اقرا، انیلا، رفیقہ، سلامت باتے سر۔ وش دل باتے رشیدہ گوں ما گوں ہمراہ داری کنگے۔ 0852414370 ءِ سرا یک ٹیلیفونی جوڑگ لوٹیت۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام، صاحب چون ئے تو؟ ما الحمدللہ وشیں، ولی محمد دشتی صاحب۔ نام۔ نوں وتر زانے۔ الحمدللہ، ما وش جوڑ برابریں۔ جی، بارے بگوش چی گوشگ لوٹے؟ دیوان ءِ تہا چی گوشگ لوٹے؟ بس ما جا تئی واسطہ مدرے تئی سر مراگش ما لازم وترا ہور کنانگو۔ جی، جی، شر کتا، شر کتا۔ مزائیں کٹگے ولی محمد دشتی ءَ وارتا تہنو ایوکا۔ ہاں۔ شریا کارندہ تو درست ڈڈ واسے شما؟ جی، الحمدللہ۔ 740 کم کہ تو ودار بکن کہ تو پلے پشتا اتکگے، بلے ترا بھی ما وار گیجیں، کم کہ برداشت کت کنے بکن، اگاں کت نہ کنے گڑا ٹیلیفون کٹ بکن، پدا بجنے۔ ہاں، شر گڑا کٹ کنانے۔ نہ، نہ، تو نہ، تو نہ، آواز انو نیاگئے ولی محمد شمے کرا۔ ہاں۔ آواز پر خراب بوتے، آواز تیرا کا آواز خراب بونا۔ انو خراب ہے آواز۔ انو پدا آواز شتن۔ انو شر ہیں۔ انو شر۔ ہاں، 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 چلو ٹھیک ہے۔ گڑا شمے علاقہ کٹک باز، باز ہیں؟ پیرانی لمبا؟ کٹک رمضان باز ہیں۔ جی، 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 جی۔ گڑا ای کٹک تا رمضان داری تئی حالا اناں؟ رمضان ءَ داری کہ چیزے کٹگ رندا کیت، پدا رندا کیت۔ ہاں، ہاں، لہتے رندا کیت۔ اے کٹگ ءِ کجا ذات ایں؟ ایشی نامے استیں خاصیں؟ کٹگ ءِ نامے استیں، ما ایشی نام ءَ نہ، دو سے قسم ءِ کہ یکے چو رانک مان دگہ یکے سیاہیں نی۔ یکے رانک مان دگہ یکے سیاہیں نی۔ وشتریں کٹگ کجام ایں؟ رانک والا یا کہ نہ سیاہیں نی؟ وشتریں ہمے سیاہیں۔ اچھا، گوشی مسک اگاں سیاہیں بلے بوہ آتاریں۔ گندے نا؟ جی، جی۔ مرچی تو گڑا ولی محمد صاحب مارا کجام پربندا اشکنائینے؟ بارے تو گو کجام یا اشکنائینے ترا؟ منا سبزل درست سو دوست ما۔ چہ تئی وڑا۔ آؤ۔ جی آؤ۔ جی، ذرا وش بی کہ محرما سینگارتگا مورتاں شپے افارگا۔ واہ، واہ، برے۔ انشاء بجنا؟ جی، جی، مجنی کہ ٹپی بی بگوشی۔ آؤ گوشی نہیں، آؤ۔ جی، جی۔ بلے ظلم ءَ را ما سینگارتگاں، من ملکاں شپے اوپارگاں۔ زلف مارما وتی سینگارتگاں، من ملکاں شپے اوپارگاں۔ واہ۔ من چتو پراموشو نباں، یک ساہتی دلگوش باں۔ واہ۔ یک ساہتی کدی چم دلگوش باں۔ منت وار۔ اللہ زلف مارما سینگارتگاں، من مرتاں شپے اوپارگاں۔ من مرتاں شپے اوپارگاں۔ زبردست، باز وش، باز وش، باز وش۔ سلامت بات ئے، ولی محمد دشتی صاحب۔ باقی سلام برسی و سجیں کارندہاں و ہرچی کہ میشکنوک درستاں سلام برسی۔ درستاں سلام رسی۔ انشاءاللہ گوانکی موجانی سرا ہگے گما ہمراہداری کنگے لک منت وار۔ ولی محمد دشتی صاحب کہ باز شریں گشندہی و یک دگہ ٹیلیفونی گما جڑتا۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی واجہ، کئے چہ کجا چہ و چے گوشگ لوٹے؟ شبیر کستیں جاگہ تو ہمراہداری کناں۔ جی، شبیر باکری ہے۔ جی۔ جی، جی، شبیر باکری چے گوشگ لوٹے؟ سلام دیگہ دوستیں، آدگہ سبزل سامگی جانے جنے دوست۔ آہا، سوتی سبزل سامگی ہے۔ تو بگوش تئی نام کیا شبیر باکری ایر کتا؟ شبیر، شبیر، شبیر۔ شبیر کریم؟ شبیر۔ شبیر انت تہنا تئی نام؟ جی ہو۔ آہاں، آ شبیر باکری دگری، آ گوشندہ۔ جی، جی، کجا سبزل کجا سوت بی بی؟ زندگی درکار تو ظالم۔ تو یاتاں گلزار۔ آہاں، برے کم کہ بگوشے، گوشتی کنے نا؟ جی ہو۔ بگوشے برے۔ زندگی درکار کتا نوں ظالما، تئی یاتاں گلزار۔ واہ، واہ، زبردست، زبردست، سلامت بات۔ دگہ ٹیلیفون ہوارے گیجیں۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، کئے چہ کجا چی، چے گوشگ لوٹے؟ من نصیرہ البت دلسر گل نظرہ۔ جی، نصیرہ۔ جوڑ وش ئے؟ بالکل، ما وش جوڑ برابر۔ نصیرہ، اللہ بخش چہ دل سریں، ڈل سریں؟ دل سریں۔ اچھا، دل سریں۔ او، ای جاگہ نام دل سریں۔ دل سر، ای کجان جاگہ تو گوشت؟ کلانچ؟ بل نگور۔ بل نگوریں، بل نگوریں۔ بل نگور، بل نگور انو موسم چون؟ بل نگور ابھی کٹگ بیتیں؟ ہاں، کٹگ استیں۔ اچھا، اچھا، اود ابھی کشنتے، ہاں، بل نگورا۔ او بل نگورا ہم درچ کیتیں، شگام رگام نوکیں تام انگتا منا کتا۔ جی واجہ برا۔ مگو درچکیں یا درچکیں، شمئے علاقہ درچکے گوشانا؟ درچکیں۔ درچکیں، ہاں، ٹھیک ہے، درچکیں۔ گڑا درچک اتکا شما وارتا، شگام رگام کتا، نوکیں تام کتا؟ اناں ما نہ وارتا۔ انگتا نہ وارتا۔ جی، بلکہ شمارا نصیرہ اللہ بخش شمارا وش نہ بی۔ نہ وارتا، وارت، نہ رستا۔ نہ رستا، نہ رستا، انگتا شکار نہ کتا، نہ جتا۔ ٹھیک ہے۔ نصیرہ اللہ بخش شما کجا لیب کتا کسانیا؟ گونڈینیا؟ ٹپا، ٹپا۔ وری لیب کتا۔ وری لیب، وری لیب چون بی؟ ایشی من بگوش گوں وری گا۔ اچھا۔ باریں بگوش گوں چون بیتیں؟ کسانی کتا انو۔ انو نہ کتا، انو یاد بھی نہیں کہ چون بی لیب، ہاں؟ چو یاد بلے گوشت نہ کناں۔ اچھا، یاد گوشت نہ کنے۔ ٹھیک، دگہ کجام کپگی کتا، ہما سادی لیب کتا؟ اپنی کتا۔ نہ، لیب۔ اپنی کتا۔ اچھا، ٹھیک ہے۔ آ ڈولیں لیب تو کتا، بلے لیبی لہتے سوت بوتگاں، شما اے وڑ گوشتا نازینک سوت جتا، سورانی سرا یا وت سرا وت پر بستا؟ اناں سوت نہ جتا۔ اچھا، سوت نہ جتا، ہچبر نہ جتا۔ جی ہو۔ اچھا، ٹھیک ہے۔ چاپ جتا، چاپ؟ چاپ جتا۔ آہاں۔ بتکانی سور کتگاں۔ بتکانی، بتکانی سور کتگاں۔ گڑا تئی بتک، چچو بتک سور کتا تو؟ باز کتا۔ تقریباً ہشت دہ سور داتا۔ جی ہو۔ نو تو حالانش بگر بارے چون انت بتک؟ زندگاں مرتگ۔ برابر ہے۔ برابر ہے، ٹھیک ہے۔ نصیرہ اللہ بخش، یقیناً کسانی لیب کہ مردمارا گیر کاہاں یاد کاہاں، مردم دل یقیناً گرکے جن کہ اوہو، آ یک دورے ات، آ یک وہدے ات، آ یک پاسے ات۔ بلے مرے دور و باریگاں آ لیب و گوازی کہ شتگاں۔ ایشان ما شما چون دوبر چون زندگ کت کنیں؟ ما انچو لنو لیب کت کنیں۔ انو بھی لیب کت کنیں، بلے ایشان کے سوج داں۔ تو ذمہ داری زورے بل نگورے گا کہ پدا نصیر اللہ بخش کسانیں گوگائیں زہگان گوشی گوں کہ اے ڈولے ہم لیبی بوتا، اگاں نہ واک نہ کن۔ ہاں، اچ کہ من زاناں۔ ہاں، ٹھیک۔ ما وت چوکن میں لیب کنیں۔ اچھا، وت لیب کنیں۔ ہاں، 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 ٹھیک ہے، وت ہم لیب کنیں، پدا آہن بھی بسکاریں۔ لک منتوار نصیر اللہ بخش آکے گوں ہمراہداری کنگے۔ سلامت بات ئے۔ وش وش دل بات ئے۔ نصیر اللہ بخش چہ بل نگورا گوں ما ہمراہداری کنگا ات۔ یک سوتے چہ پیسر مارا ٹیلیفون ہم یکشلا برجاہ انت پیداک انت، بلے سوتے ءَ چہ ساری ساری ما چارن کہ اے کجام سوت ءَ لوٹی، ایشی را ہوار گیجیں۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام، جی سر۔ جی، جی، آصف مراد، آصف مراد وتی فرمائش سوتا بگوش پیسرا۔ جی سر، منا نور خان بیزنجو ءِ سوت اش کنائیں۔ کجام بہ بی نور خان بیزنجو، کجام سوت بہ بی؟ نہ ترانگے نہ غمے نہ ودار تہنایاں۔ آہو، نہ ترانگے یا نہ تو غم۔ پہ منا دستے شہار تہنایاں۔ واہ، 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 زبردست، باز وشیں۔ انو ریڈیو توار شمے کرا ساپ و سلہی پیداگیں؟ بالکل سر، انچو پیداگیں، ٹلنگ اگاں سر۔ ٹلنگ اگاں۔ مئے انجینئر ٹیم ءِ جہد انت۔ انشاءاللہ آواز ٹلنگی، بلے محمود بہار ءِ ٹیلیفون اتکگ کہ منی کرا نیایگ ءَ۔ آ تقریباً گڑا لین ءِ توکا نشتگ، بجلی ءِ نزیکا نشتگ، پمیشا گڑا آئی آواز کم دگہ وڑے سر۔ کم کہ دگہ ڈول ایں۔ جی، جی۔ نہ ترانگے، نہ گمے، نہ ودار تہنایاں۔ تو کسانی ءَ لیب کتہ نا؟ گل محمد ساربان ءَ ترا زی سلام کو۔ تو دیستگ ات؟ نہ زی ما ٹیلیفون کو، من اشی کدی صاحب من سلام ہم بدے۔ بگو وعلیکم السلام۔ پیغام ہم داتی۔ پیغام اللہ رحم بکن۔ مرچی اشی کٹگ ورگا بیا، کٹگ دیم they پتو۔ آہاں۔ ما نظر تر پیغام بگوشی، ما بچار ریڈیو ءِ کہ پالیسی نہ بی، گڑا پلے پشت پدا منا بگوشی۔ تئی نزاں چونے؟ سر، منی خیال ریڈیو ءِ پالیسی نہ ایں سر۔ اچھا، نہ ایں۔ بچار ماشاءاللہ۔ خالد جان، مئے ریڈیو گوشداروکانی بچار سوچا بچار، لائکیا بچار کہ مئے مشکرائی کناں، مئے گوشداروک مئے گوما مذاق کناں، مسکرائی کناں، بلے ہر ہما لفظا زاناں کہ اے ریڈیو ءِ پالیسی نہ ایں، ما ایشی ریڈیو ءِ توکا پبلک نہ کنیں۔ آصف جان، مئے دل یقیناً باز وش بو اور کہ اے سبق تو سکتا چہ ریڈیو ءَ چی کہ ریڈیو ءِ ہی پالیسی نہ ایں، پمشکا تو اے گپا جنگا ئے۔ جی۔ جی ہاں سر، تو گڑا می سوتا چالو کن، ما ترا پلے پشت گوشیں۔ ٹھیک ہے، ما سوتا چالو کنیں، پلے پشت من بگوشی۔ جی۔ خالد جان، نہ ترانگے نہ گمے نہ ودے۔ قسمت کہ نہ کنت یاری، گوں کیا گلگ داری۔ جی ہو، گوں طالع یا نصیب ءَ جنگ بوت نہ کنت۔ قسمت کہ پروش بوارت یا قسمت کہ ہمراہ داری مہ کنت، مردم گوں کیا گلگ بہ کنت، گوں کیا، کیا را ملامت بہ کنت۔ او بہت و نصیب ءِ گپ انت۔ یقیناً برے برے بہت کہ کپیت اشتر ءِ سرا ہم کچک وارت۔ نوں ادا چہ مردم عجب حیران انت کہ یک راہے ءَ، یک ہندے ءَ مردم روگ ءَ انت، تا اشتر ءَ سوار انت، تا اے میتگ ءَ کچک باز انت۔ اے کچک اشتر ءِ دیما مان تراں، او ہمے اشتر ءِ مردم اشتر ءَ جماز انت، اے اشتر ءَ جوکینیت و ایر کیت کہ من کچکاں گلیناں، مرد ءَ را وارت یا کہ ناں، ہمے کچک زوری سیڑھی ءَ جنت و اشتر ءِ سرا سر کپیت و آئی ءَ را وارت۔ بہرحال، وڑے نہ وڑے ءَ وارت ئے۔ یک ٹیلیفونے گوں ما جڑتا، چارانی کئے چہ کجا چے۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی واجہ، کئے چہ کجا چے؟ من محمود بہار، رسول خان تورماڑا چہ گپاں۔ جی، جی، محمود جان، آواز چون ہے ریڈیو ءِ؟ توار چون ہے؟ ریڈیو آواز منی کرا کمزور ہیں، کمزور، جرجر پیدا ہیں۔ ساریا چٹ نہ آتا، انو کم کم پیدا ہیں۔ انو کم کم پیدا ہیں اور ساریا چٹا نیاتکا۔ مرچی نزوری است، مرچی کم کہ کمزور بوتا آواز۔ و آواز بلے حیرانی کا پیش ہے، دبئی گتراں تی آواز روگ ءَ، منی کرا آئے گا نہیں، اورماڑوا۔ بوت کنت تئی ریڈیو ءِ توکا کسانیں ڈیفیکٹے است۔ ریڈیو یا تک نیست، ریڈیو صاف ستھرا ہے، بلے آواز تو کو است ہیں۔ دگہ بھی شکایت مردمانی است کہ آواز آئے گا نہیں۔ اچھا، دگہ مردمانی ہم شکایت است کہ مرچی آواز ءِ توکا گڑبڑ اتکا۔ چہ تو پیسر شر بوتا؟ ہاں، مرچی آواز تو چٹ نہیں۔ جی، جی۔ جی، جی۔ یہ انو یہ مسئلہ اتکا، چہ تو پیسر یہ مسئلہ بوتا؟ نہ، نہ، مرچی، خالی مرچی۔ پیسر صحیح بوتا۔ سہبیگیں سجیں پروگرامانی توکا ہمے ڈولیں، اگاں نا؟ نہ، نہ، ساری پروگرام شر بوتگا، بس جلیلیا جنی کو آواز خراب آ۔ اچھا، منی و جلیلیا یہ پروگرام ءِ آواز خراب ہے۔ ہاں، صحیح، جلیل آواز جی، جی، پذیر کریم نودزی صاحب نشتہ۔ جی، جی، پذیر کریم نودزی ادا مانا نشتہ، ما پینل ءِ سرا آپریٹ کنگ ءَ۔ اور پذیر کریم نودزی، اگاں تو منا ہوش کنگا ئے، گڑا تو 08524143، ترا بلکہ 414370 ءِ سرا منا کال بکن و گوں ما بجوڑ گوں، دانکہ اے دمانا کسے ہور کو عالی ہیں، مئے نمبر بوت کت کنت کہ تئی نمبر بہ لگی تو مارا پکا ایں حالا دات کت کنے۔ جی پذیر جان۔ پذیر تو ئے؟ ہلو۔ جی پذیر جان، وش اتکے۔ پذیر جان، مرچی آواز ءِ توکا بلاہیں ڈیفیکٹے پیداک ایں۔ آواز سر، ما کمو دستخط بوتو، مرچی مئے ڈی سی صاحب نشتہ، ابرار صاحب، پینل ءَ۔ پینل ءِ سرا ابرار صاحب نشتہ۔ جی ہو۔ اچھا، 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 اچھا۔ پمیشکا، گڑا شما خیر، انور بلوچ ءَ بگوش اور رحیم ہمراز خوجہ بگوش، نوں آواز چون ایں گڑا؟ اچھا، نوں ابرار صاحب بوتو، ما کمو چو کاراں گٹ بوتگے۔ کمپیوٹر کمو سروس کتا۔ بلے، بلے۔ پمیشکا آواز ءِ توکا کسانیں خرابی اتکا بوتا۔ جی ہاں، بلے نوں جست کن، نوں من نشتگاں، نوں جست کن برے۔ نوں چونے محمود بہار برے؟ آواز چونے؟ ہاں، کم بہتر ہے۔ اچھا، آواز نوں بہتر ہے۔ نوں کم بہتر ہے یا باز بہتر ہے؟ انو صحیح آئے گا ہے۔ انو صحیح آئے گا ہے۔ شکر ہے کہ انو صحیح آئے گا ہے۔ گڑا مئے ڈپٹی کنٹرولر ابرار حسین صاحب کسے آ نندوک بوتا، بوت کت کن کہ آئی واسطہ نوکیں چیزے بوتا و آئی آپریٹ کت نہ کتا، کمکے خراب بوتا آواز۔ نوں آواز مئے شر پیداک ایں و شمئے لک منت وار۔ تو بارے وت بگوش کہ تو کسانی ءَ کجام لیب کتگا؟ ما کسانی ءَ لیب کرتا، یکے را بلوچی ءَ گوشاں چیر بوئی، گرکانی، ہما کچکا پڑکی، ہما وریندوئی گوشنتے، انچیں چے لیب بیتگاں۔ جی، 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 جی۔ جی، جی۔ مقصد اے لیب ترا گیر کاں۔ ہو، اے لیباں چی ابید ہما سوتی کہ گونڈوانی سوتی لیب بوتگاں، سوتے گونگا جتگ انت، چونکہ شیشلان شالو شلو واجہ ہدا ہورے بدے۔ ہاں، ہمیں شیشلان شالو ہما وقتا ہور نہ بوتا، گڑا ہما شیشلان شالو گوشتا زالبولاں۔ گڑا اے چی ہے بوتا شیشلان شالو، چی ہے بوتا؟ من ایشی پورے پدر نزانی چون بوتا، ما کسان بیتگاں، یکدم کسان بوتگاں، ما چوش کتا کہ زالبول ہمیں چیز دور تاس ہستگے بارے چے شیشلان شالو گوشاں۔ بلے، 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 ٹھیک ہیں، ٹھیک ہیں۔ لک منت وار آ کہ گوں ما ہمراہداری کنگے و چی پیغام دیگ لوٹے میں۔ سلام بدے، سلام بدے، جاوید الہیہ، اعجاز مہرا، سالو وفایا، رحیم امرازا۔ جی، جی، تئی سلام شتو گوانکی موجانی سرا سر بوتاں، تئی دوست و یار و سنگتاں۔ 0852414370 ءِ سرا کہ شما گوں ما ہمراہداری ہم کت کنے۔ چونکہ یک دگہ سوتی ہم ہستیں کہ منی براتا جنی گپت او جن و جنتی گپت۔ رویں کلاتا گندیت جنکے نام ملک انت۔ او نوں ادا ملک نامیں، یقیناً جنک کہ آئی نام ملک بوتا، گڑا نام ملک انت۔ نوں آ ملک معنی و بزانت بارے چی بوت کت کناں، بلے ٹیلیفون ہوار گیجیں۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، کئے چہ کجا چی و چے گوشگ لوٹے؟ سر، من وفا آں چہ ہوت آباد ءَ۔ جی، وفا چہ ہوت آباد ءَ۔ تو زالبولی ئے، جنکی ئے؟ جی ہاں سر۔ وفا جنکانی بھی نام ہستا۔ بچے پیش زمانگ ءَ قیصر، نصرت یا نسیم یا کہ نورجان یا گلجان، اے ہم مردینی و جنینی نام بوتگاں، بلے وفا اولی رندے من اشکنگا کہ جنکی نامے۔ خالد تو چہ ساری تو اشکتا؟ خالد گوشی ما ہوش نہ کتا۔ حق و دل۔ شر کتا۔ نہ، نہ، وفا مقصد وفا ءِ معنی وفا کنگ او یکے ہما چیار اعتبار ءَ را نہ پروشگ اور آئی ءِ گپ ءِ سرا آہگ، اے شریں نام، ایشی معنی بزانت و ہمیشیں۔ جی وفا۔ وفا گڑا۔ جی، جی، وفا، وفا بگوش تو کجام کجام لیب شما کتگا؟ ما کپگی کتا سر، ما کپکان لیب کتا۔ اے کپگی چون بی؟ سیٹ کو وفا، اے کپگی چون سیٹ کو جنا؟ ہاو سر، لکیراں کشاں، سنگے توکا ایر کناں، کپ کنان کناں۔ چونت لکیر کش، چونت لکیر کشاں منی گوہار؟ چار کشاں۔ چار لکیر کشاں۔ او چنچو سنگ زوراں؟ جی ہاں۔ چونت سنگ زوراں؟ سنگ یکی زوراں، یکی یا من بزن دوستم، چل یکی دیگه زوری۔ اچھا، اچھا، اچھا۔ اے دو مردمی لیب باں یا کہ گیشتر مردمی لیب باں؟ نہ، باز لیب بی۔ باز لیب بی۔ او ابید چریشی ءَ شما سوت گوشتگ، کسانی یا ما گونڈوانی سوت کہ استاں، اے وڑیں سوتی لیب شما کتا اناں؟ جی ہو سر، ما کہ شتگیں جاگہ یم سوت جنا بوتا آتکیں۔ ہاں۔ کجا کجا سوت جتا برے وفا؟ ما سوت جتا سر، ما یک چکے نہ شتیں دگہ بازاری ما سوت جنا اتیں کہ انچکیں مومے بدے، اشترے کانٹا مجاں، بلیا سوار کناں، بلی یار سرے چا مومے۔ جی، جی، ہمیں وڑا گوشاں۔ اچھا۔ سر گوشی، ما شوار وارا، ما شوار وارا، ما تچاں۔ شوار ترستا، شوار ترستا پدا۔ ہاں، ہاں، ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ آ ظاہر ہے گوشی، ما شوار برا، ما شوار برا، آئی گوشتا چاہے یہ گوانڈو کیسے چے کنے، بارے ما ترسی نہیں، چون ما ترسا، نہ ترسا۔ خیر، شما ترستے کہ، لک منت وار وفا آگے گوں ما ہمراہداری کنگے۔ سلامت بات ئے۔ وش دل بات ئے۔ وفا گوں ما ہمراہداری کنگا ہا، وفا ءِ ہمراہی ءَ دگہ یک ٹیلیفونی جوڑگ لوٹی۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام جی سر۔ جی، منی الا شوکت حسن بلیدی۔ Thank you sir جی، لک منت وار۔ Thank you so much. Thank you. Thank you, thank you, thank you. A thank you چی ئے؟ منت وار۔ منت وار آں تئی، منت وار آں شمئے۔ تو باریں کجام سوت گوشتا، ما سوت الہان بکن۔ جی، دنیا پرچے جوڑ بوتا؟ نہ، گونڈینی ءِ ہما سوت نیاں۔ گندے گوشی، ناکو شتا پیشا، گوجا گپتا ریشا، ہمے وڑیں سوت ہم بوتگاں۔ ما سر جی، وڑ نزانیں شکو۔ اے وڑیں شکو تو بزانت، گندے باز وشا۔ بلے خیر، پدا ہم تو ہمے سوتا بگوش کہ تو جنگ لوٹے یا گوشگی لوٹے۔ جی۔ دنیا آباسے جوڑ بیتا، گائے دل منی کی مرتا۔ گاہے پہرالے کپتا، باسے لو شکارا رپتا۔ غلام حسین شوہاز۔ واہ، واہ۔ واہ۔ زبردست۔ واہ، واہ۔ یکے یوسف دکان ہے۔ باز وش۔ وش دل باتے۔